D'abord, ce qui concerne le match, on a très bien commencé, on a poussé, on a créé des occasions, on a mené très tôt 1-0. Et oui, à la fin, on a gagné ce match-là 3-0. Moi, je pense que nous avons montré une bonne performance et je suis heureux avec cette victoire. بالنسبه للمباراه احنا بدانا المباراه ضاغطين وتساعدنا اللعب فنيا وجبنا جون بدري جدا وعملنا اداء كويس وكسبنا في الاخر 3-0 واعتقد ان احنا قابلنا بلاء حسن النهارده في مباراه النهارده. Et deuxième question, ça c'est privé aussi, hein, parce que ce sont des choses que je ne parle pas au public. Hein. Moi, je me concentre tout le temps pour le prochain match. Quand on va faire un bon prochain match, que je dois voir de nouveau de temps en temps ma famille, ça c'est aussi normal, hein, parce qu'on a des problèmes aussi avec le coronavirus. Mais moi, je me concentre tout le temps sur le prochain match et je ne participe pas à des rumeurs parce qu'on a beaucoup de rumeurs ici, hein, on a beaucoup de choses qui sont tout le temps discutées et très souvent, et ça, vous savez aussi, c'était pas juste. بيقول بالنسبه للسؤال الثاني حضرتك سالته قال انا بحب يعني ده حاجه شخصيه ما بحبش اتكلم فيها بس اعتقد انا مركز تماما في مباريات مباراه بعد مباراه بس اعتقد من حقي اني اشوف عيلتي اشوف اسرتي خاصه مع ظروف الكورونا الموجوده دلوقتي في العالم بس هنا ما بحبش اكون جزء من الاشاعات اللي موجوده ان هنا للاسف في اشاعات كتيره بتطلق حوالين حاجات كتير انا ما بحبش اكون طرف الاشاعات دي بس انا مركز في الكوره مركز في مباراه بعد مباراه تركيزي كله في اللعب. اتفضل. اتفضل. كانت اسئله. اوكي اتفضل. هل معتمد عليه انه يتم تعديل عقد Il y a trois questions sur la fois. La première question, أول سؤال الثاني حسين الشحات الأولاني أحمد le fait que vous avez aligné Ahmed Fathi comme ailier aujourd'hui, est-ce que c'est fait exprès que vous l'essayez ou bien vous avez l'intention de l'aligner après comme ailier? Vous trouvez la solution de l'ailier? Ça c'est pas sa position, ça il faut pas discuter. Mais je suis pas très content avec notre ailier. Nous a été plus fort au début de la saison. Et c'est quand même quelque chose qui est très très important, qu'on a la force là-bas. Et j'ai essayé plusieurs possibilités. Et maintenant j'ai essayé pour une fois Fatih là-bas, mais normalement il ne va pas jouer là-bas. بيقول طبعا السؤال هو ما اعرفش الصوت باين ولا لا فانا هعيد السؤال وبيقول ان لعيبه احمد فتحي وينج يا ترى دي حاجه بتجربها ولا حاجه عندك ان هي تلعبه بعد كده وينج في الماتشات الجايه هو بيقول لا طبعا ده مش مركزه بس احنا كان عندنا مشكله في مركز الجناح في الماتشات اللي فاتت وكان احمد فتحي انا جربته يعني بشوف حلول لكن طبعا ده مش مركزه للاسف احنا اول موسم بدانا كويس في مركز الجناحين بتوعنا بعد كده بعد العوده ما كانش الاداء اللي انا منتظره منهم فانا بدور على حلول لكن طبعا مش هيلعب على طول في المركز ده. Deuxième question, Hussein Chahat, votre évaluation pour participer, ça fait longtemps qu'il n'est pas là. La première participation pour nous, vous avez vu ça? Il n'a pas longtemps joué, hein, mais tout le monde est heureux qu'il est de retour. Et d'abord tout pour lui-même, hein, parce que si tu as eu une blessure comme ça, tous les joueurs qui sont blessés, qui sont absents pour plusieurs semaines, c'est important de revenir et maintenant c'était le premier pas. Et pour ça, je suis très content pour lui-même d'abord et après aussi pour nous, pour le club. مشاركه حسين الشحات ايه رايك فيها واداء بيقول ان طبعا صعب اقيم حسين الشحات ما لعبش فتره طويله بس كلنا سعداء ان رجع بعد اصابه طويله الاصابه اللي بتطول اكتر من يعني لمده اسابيع دي بتبقى اصابه صعبه والرجوع بتبقى صعبه احنا مبسوطين ان هو رجع وواحده واحده يبتدي ياخد الماتشات هو الاهم هو مشاركته النهارده. ثالث سؤال كان ايه؟ من اداره النادي يعني؟ Est-ce que l'administration du club a demandé de vous de changer, de modifier votre contrat avant de partir chez vous? Je ne parle pas avec vous, au public, des choses qui concernent le contrat, hein, parce que ça c'est quelque chose entre le club et moi. Et vous me connaissez maintenant. Hein, je parle très rarement, hein, parce que j'aimerais pas parler trop. Ça vaut pas la peine. Alors ce sont des choses qui sont quand même internes et privées. مش هقدر اتكلم معاك في موضوع العقد طبعا انتوا عارفين دلوقتي ما بحبش اقعد اتكلم كتير دي حاجات داخليه بحب ان اتناقش فيها داخليا جوه النادي ما اقولهاش على الملأ ما اتكلمش فيها مع الاعلام. دي غير كيستيون. كاس مصر
يفرط يعني ما félicitations pour le championnat, c'est décidé déjà, mais est-ce que vous avez prouvé voir les 3 titres et le championnat et la Coupe égyptienne, Coupe d'Égypte et la Ligue des Champions, et est-ce que vous avez prouvé rater un de ces titres durant la saison, ou bien vous avez l'intention de gagner les 3 titres? Quelle question? Alors, tous les entraîneurs aimeraient gagner tous les matchs. Alors, je prépare tout le temps de gagner tous les matchs. Ça, c'est le but de tout le monde. Alors, c'est toujours un but de tous les entraîneurs, de tous les employés d'un club, mais pas seulement le club de nous. Tous les autres clubs, ils ont toujours, avant le match et avant un championnat, le but de gagner tout. هو السؤال عشان لو مش مسموع الفكره طبعا انت خلصت الدوري تقريبا خلاص يعني كسبته يعني خلاص فاضل عندك كاس مصر ورابطه الابطال الافريقيه هل انت عندك ان هي تكسب ال3 القاب تعمل ثلاثيه وهل ممكن تفرط في لقب منهم فرد هو بيقول طبعا حكايه فرط دي مفيش مدرب في العالم بيبقى عايز يسيب يعني يتنازل عن اللقب كل المدربين اللي بتخش البطولات بيبقى حاطط في دماغها انه يحقق اللقب من قبل الموسم فطبيعي ان احنا هنلعب عشان نحقق البطولات يعني. Et maintenant on a gagné un Super Cup, on a gagné le titre au championnat et maintenant il faut encore jouer 2 championnats, ça veut dire le Champions League et la Coupe. C'est clair que c'est le but de tout le monde de gagner aussi tous les 2 autres titres. احنا حققنا واحده منهم الدوري العام دلوقتي فاضل حاجتين بطولتين اللي هي كاس مصر ورابطه الابطال الافريقيه طبعا اكيد الهدفنا كلنا ان احنا نحقق اللقبين نحقق يعني عشان نعمل ثلاثيه يعني نحقق ثلاثيه. اوكي. Vous allez rester avec nous pour tenter les 3 titres? Ah, s'il vous plaît. من فضلك خلاص كفايه. خلاص قال لك مش Alors, je ne parle pas avec vous des détails comme ça. Je parle avec le club et moi je parle très rarement et il ne faut pas me poser des questions qui sont privées. Ce sont des questions qui concernent le contrat entre le club et moi et c'est le club et moi qui parle. Et maintenant, c'est le but de préparer le prochain match et c'est aussi le but d'avoir le succès avec le club Ali. Ça, c'est le premier but de moi. Et toutes les autres questions, il ne faut plus me poser parce que ici, on a beaucoup de rumeurs. Et il y a 3 mois, je suis rentré en Suisse et 9 de 10 ont dit que je ne rentre plus et je suis revenu. Alors, c'est à vous de parler beaucoup, mais pas moi. هو بيقول لحضرتك تساله قول ولا هتكمل فبيقول لك من فضلك موضوع العقد ده حاجه خاصه بيني وبين النادي انتوا عارفين انا ما بحبش اتكلم كتير دي حاجه خاصه ما اتناقش فيها ما بحبش اتناقش فيها مع الملأ اتناقش فيها مع اداره النادي بتاعي وانا لما سافرت في شهر 6 وطلعت سويسرا كان كل 10 اشخاص فيهم 9 بيقولوا مش هيرجع واديني رجعت فانتوا بتحبوا يبقى في كلام كتير انا دي مش شخصيتي ما بحبش اتكلم كتير فمعلش احب احتفظ بموضوع الاستمراري او عدم استمراري تجديد العقد او عدم تجديده مع اداره النادي مش ما كانش مع الاعلاميين. شكرا. الحقيقه انا بشكر زملائنا الاعزاء الاعلاميين لانهم يعني راحوا وجم ويعني حاولوا بكل الطرق لانه هذا هو حديث الساعه يعني هيستمر ولا مش هيستمر وفايلر ليه طريقه معينه في الاجابه على الاسئله وظل مصمم على موقفه انه هذا الامر وانا قلت لكم في مقدمه الاستوديو انه هو مش هيتكلم في حاجه الا مع اداره النادي وده الجميل في النادي الاهلي ان الامور ما بتعرفهاش من خلال الاعلام حتى قلت لكم بعد المباراه مش هيتكلم في هذا الامر لانه بكره حسب معلوماتي هيكون عنده اما جلسه او انه يخطر اداره النادي بقراره بكره اللي هو بكره بالتاكيد يعني ان لم يكن اليوم ليلا في احاديث تليفونيه مع مثلا كابتن محمود الخطيب او امير توفيق مسؤول التعاقدات في النادي الاهلي. فايلر قال من حقي ان انا ازور اسرته وده الخلاف دي نقطه الخلاف بعتذر بس لضيوف الاعزاء لازم اشرح لكم بس الاهلي كان موافق انه يسافر بكره يسافر بعد بكره بس ما يسافرش يوم واحد في الشهر قالوا انه يسافر من بكره ما عندهمش مشكله وان مباراه الدوري محسومه بقى متواجد من بعد كده يعني ما يسافرش من يوم 1 ليوم 4 او يوم 5 دي نقطه الخلاف ومبسوط من الاداء النهارده اتكلم على ان احمد فتحي ده كان استثنائي وغالبا مش هيلعب في المركز ده تاني عبر عن فرحته بعوده حسين الشحات وقال انه بالتاكيد المباريات الجايه هيكون افضل وموضوع العقد قال مش هتكلم فيه الا مع اداره النادي ولكنه لم يحسم يا كابتن طه الامر وهذا متوقع زي ما قلنا من قبل المباراه مش هنتكلم في هذا الامر كتير طالما ما عندناش فيه جديد لكن خلينا نتكلم في امر المباراه التغير الكبير في اداء النادي الاهلي ما بين الشوط الاول والشوط الثاني.
التغيير برضو ممكن نعزوه في بعض الأحيان